بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم منی بلوچ براس، دوست، سنگت، دوست داروک، گوشداروک، دلبڈی دئوکاں۔ شمئے مہرانی لک منتوار۔ من شمئے خادم کستر رسول بخش فرید، شمئے دیما یک ہبرے کنگ لوٹیں کہ زی 14 تاریخ ءَ بزاں جمعہ ءِ شپا دوشی، ادا پسنی ءَ تیاب دپا میتگ ءَ یک پروگرامے بوتا کہ آئی توکا گلاب جمعہ و استاد نصیر پسنی والا، خیر جان باکری۔ اے پروگرام ءِ واسطہ واجہ منا لوٹتگے کہ تو بیا بینجو بجاں۔ تو منا نہ دگہ وظیفہ ءَ رسگا ایں، منا نہ دگہ کہ استیں فنڈے رسگا ایں، منا نہ دگہ جائیدادے استیں، نہ کہ ملکتے استیں، آئی پشتا من لاپوری، نہ منا نوکری استیں۔ منی بی نبی، ہر چیز بی نبی، ما ماہ دو ماہ سرا اگر یک گشندہ یارا دلا کئیت منا بارتے، ما ہمیں محفلا جنی وتی چکانی ٹیمبا پاس کنی، ہمیں بینجو سرا گزارہ کنگا ہوں۔ و نہ کہ منا سرکارا چے دگہ فنڈے رسیتیں، رسگا ایں، نہ رستا، نہ رسگا ایں، نہ امیدداری۔ و نہ کہ ما اے دگراں چہ دگہ امیتے داری۔ اناں ہچ منی رسد ہر چیز است نیست، منی درست ہمے بینجو ءِ کلنڈیں کہ ما اشی ءَ زوری محفلاں رئی وتی ٹیمبا پاس کنی۔ آ ہم انچیں بلوچ براسے آرا دلا کئیتیں، یک گشندہ یارا گوشی کہ منی پروگرام ءَ تو آیگا، بلے بینجو ءِ واسطہ رسول بخش فرید ءَ لوٹائیں۔ تو آ گشندہ منا لوٹائینیتیں، یا انچیں گشندہ ئے کہ آئی ءَ را اچانک ءَ دلا کئیتیں کہ مرچی ما اے پروگرام ءِ واسطہ فرید ءَ لوٹائینی، تو منا لوٹائینی۔ ما اگاں ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا، ہمیشی سرا من گزارہ کنگا ہوں، ہمے بینجو کلنڈ ءِ سرا من گزارہ کنگا ہوں، وتی ٹیمبا پاس کنگا ہوں۔ نوں مین گپ ءِ مقصد ہمیش کہ دوشی بوتا پروگرام۔ تو اے پروگرام ءِ تہا شو بنداتا گلاب جمعہ ءَ گانا جت ایر ات۔ پدا نصیر بلوچ ءَ گانا جت ایر ات، پدا خیر جان باکری آکری ءَ نشتیں و گشندہی کرتے۔ نوں شپ 4 بجہ رستہ۔ شما سرپد ئے کہ استیں یک گشندہ ئے اگاں ہشت شش گانا جنتیں تو سئے چار جاگہ سر کنگا پرمائی بینجو ءَ۔ نوں ظاہریں آ سرا بدل کنتیں، دگہ سرے سرا جنگ لوٹیتیں۔ ہمے بینجو ءِ تاراں یا جہل کنگ لوٹاں یا برز کنگ لوٹاں، ایشی واسطہ کم از کم، کم از کم اگر ہچ مہ بیت 5 یا 10 منٹ یا 5 منٹ یا 10 منٹ و لگیت بینجو ساز کنگا۔ نوں منا و دگہ وسے نیست، ما ہمے بینجو ءَ زوریں وتی ٹیمبا پاس کنگا۔ او ما شتگ اتیں واجہ، منا اے مرداں گوادر ءَ دیستا لوٹتا کہ تو مئے محفل ءَ بیا۔ ما گوشتا من پسنی ءِ توکا، شہر ءِ توکا محفل جنگا نوں، منی بی نبی ہمے نزیک ءُ گورا دیہاتے، ادا اودا دور دراز ہم نری، ہمدا وتی ٹیمبا پاس کنگا۔ تو اشی واسطہ منا اے مردماں لوٹتگا بینجو جنگا واسطہ، شپ ءِ 4 بجے لگتا۔ نوں خیر جان باکری گانا جنگا ایں۔ نوں منی سر و جہلیں، ما گوں وتی بینجو ءَ گوں مقابلہ اوں۔ انچیں ٹیمبا مردم کایاں، من بلکیں سمایاں نوں کیا منا ڈیلا کو، کیا زرشان کو شو، ما اے چیزاں نہ کو، من وتی سازا گوں مقابلہ اوں۔ نوں انجنے بہ بی تو بند کنے تو شہر چلو، ایشی کمو بلے ریسٹ رسیتیں۔ بلے بیا کہ آیا سرا بدل کنگا ایں۔ نوں سر بدل کنگ ءِ واسطہ بینجو بدل، ظاہر بینجو تو بدل کنے، آئی سراں بدل کنے، ساز کنگ لوٹیت بینجو ہما جاگہ کہ گشندہ گوشگا ایں تو ہمودا ساز کنے بینجو۔ ایشی واسطہ 5 و 10 منٹ لازم درکار بیت۔ بلے مئے مہلوک کستیں اے چیزا سرپد نہ ایں۔ نوں دوشی ایں پروگرام ءِ گپا شمئے دیما کنگا اوں کہ اے پروگرام ءَ من شتگوں، منا چار پنچ روچ ساری ہم گوشتگے بیا مئے پروگرام ءَ۔ من گوشتا واجہ شریں، شما منی ہمساہگ بوتگے، شما شریں مردمے، من شمئے پروگرام ءَ کائیں۔ منا لوٹائینتا، اگر من دوست نہ اتوں، منا پروگرام ءَ مہ لوٹتیں، زورے نہ یا، من کسے ءَ را دستا نہ گتا کہ ہرو برو واجہ منا بلوٹ، من پروگرام ءَ کائیں۔ منا لوٹتا پروگرام ءَ، پروگرام ءِ توکا کہ استیں شپ ءِ 4 بج کے لگتا، پدا دگہ سرے سرا، یکوئی چار سئے گانا ءِ سرا سرا بدل کن، ظاہر ہے ما مجبور اوں کہ بینجو ساز بکنی ہما جاگہ۔ ما پدا سرے بدل کنگا لگتگوں۔ نوں منا سمانے خیر جان کہ استیں، منی لچیزے ہمسایگ ہم ہمے پروگرام سرا موجود بوتا۔ ایشاں کہ استیں، گوشتا تو خیر جان گانا بجن، جلدی کن، دیر مکن، گانا بجن۔ نوں خیر جان ءَ بار بار کہ استیں، منی سر و جال بوتا، بار بار ای پیم کرت کہ بزاں، ایشیں کہ بزاں من ای بینجو ءَ ساز کنگ ءَ، من و گانا جنی، بلے ای بینجو ءَ ساز کنگ ءَ۔ من و خیالاں نوں مردماں و دیستا کہ استیں خیر جان بار بار چش کنگ ءَ بینجو والے نیمگا۔ من گندی مردم حتی منی کرا اوشتاتاں۔ تقریباً 30، 40 مردم بوتگ اتاں، حتی سرا اوشتاتگاں۔ بھئی تو بینجو ءَ چیا ٹنگ ٹنگ کنگ ءَ ئے؟ من گوں بینجو ءَ ساز کنگ ءَ آں۔ آ مرد ءَ سر بدل کرتا۔ اے سیمی چارمی چکریں سرا بدل کن، ظاہر ہے من ساز کنیں، من اشکا و ٹنگ ٹنگ نہ کنی۔ نوں آئی ءَ سر بدل کرتا، ظاہر ہے من ساز کنیں۔ نوں انچو منی سر ءِ سرا اوشتاتگاں کوکار کنگ ءَ، نوں من ساز کنگ ءَ بھی نیلم بینجو ءَ گا۔ بھئی من بینجو ءَ ساز کنگ ءَ آں، بینجو ءَ ساز کنی، آ گانا ءَ شروع کن۔ نا بینجو ءَ شی ساز مکن، ہچ بینجو ءَ ساز مکن، بجنے۔ من گو خیر جان بھئی ٹھیک ہے، گڑا من بجن تو من بینجو ءَ جنی، مسئلہ ہے نہیں۔ خیر جان پاد اتک، من گانا ءَ نہ جنی۔ خیر جان کہ پاد اتک گانا ءَ نہ جنی، اے مردماں منی سرا حملہ کرتا۔ ایشانی توکا وجہ یکے استیں دولت نامیں بچکے کہ آئی پس ءِ نام من خیر نزانی۔ بایدیں شما درا میراثی پارٹی ات، دگہ کے کہ سرپد بھی نبی، شما و میراثی ہے، شما گوشے ساز میں پست پیرکا چہ مارا گونے، شما و کم از کم شما مردمی زور بیگن، شما و سرپد ببے کہ ساز، ساز کنگ لوٹی، شما وتی منا میراثی ہے، شما زان ہے، بلے انا یکے ہمے دولت، پس ءِ نام ءَ من نزانین ئے، باقی ایشی ءِ ماس کہ استیں سرگوپے، بلقیس نام انت، بانورانی سرگوپی، سرگوپی کنت۔ یکے حمزہ بینک والا ءِ چک ہدایت اللہ، یکے کہ استیں ادا مئے لوگانی پشتی نیمگا جاگہ استیں کہ حیدر ٹاکر کننت۔ حیدر ٹاکر ءِ چکیں نورا، او یکے کمینی نامیں بچکے استیں، کمینی، کمینی نام ءَ مشہور ہیں۔ اے گوں وتی سجیں قبیلہ ءِ مردماں گوں منی سرا استیں ارشش کرتا، منا جتگش ہم، او کہ استیں منی بینجو ہم پروشتگش۔ منی بینجو ءِ پک اپ، وائر، پکڑ، پیشکش، سامان برتگ انت، تنیگا آیانی کرا ہیں برتگ انتش، منا نداتگ انتش۔ منی بینجو جپ ما جپش کرتا، منی بینجو ہم پرشتا، منی کہ استیں بینجو ءِ پوش ہم درتا۔ بلے منی بختا منی لہتیں ہمسایگ، چار پنچ ہمسایگ ہمدا موجود بوتا۔ ایش من بلے وتی سر چست نہ کرتا، اشانا نہ چارتا، اشاں ہرچی کرتا، ہرچی منا جتا، ہرچی ہبر داتا، من سر چست نہ کرتا، نہ چارتگاں، کیاں کیاں، من صرف اے چاریں مردمانا زانتا کہ اے مردم چو کنگایاں، منا جتا بھی۔ یکے نورا حیدر ٹاکر ءِ چک، یکے ہدایت اللہ حمزہ بینک والا ءِ چک، یکے ہمے دولت، اشی ماس ءِ نام بلقیس سرگوپے، و یکے ہمے خمینی نامینے۔ اشاں گوں تقریباً، تقریباً، تقریباً 30 مردماں چہ پلس، 30 مردماں چہ برز، اشانی وتی درا فیملی ءِ مردم بوتگاں۔ اشاں منی سرا حملہ کرتا و منا زاہ و بد ہم کرتا، منی جندارا ہم جتا، منی بینجو ہم پروشتا، منی بینجو ءِ سامان ہم برتگاں۔ و شما بلوچ قوم، منی براس، دوست، شما زانے کہ من انچو وقت وتی گوازینتا ہمے ساز ءِ توکا، ہمے ساز ءِ سرا من لاپے گریں وریں، وتی چکانی ٹیمبا پاس کنیں، نہ منا ملکتے استیں، نہ منا دکانے استیں، نہ منا نوکری استیں۔ او نئے کہ من اشی پشتا دگہ دولتے چتا جمع کرتا، منا بلکن شریں لوگے ناما نیستیں۔ من وتی ٹیمبا پاس کنیں۔ بہرحال من وتی کیسا را وتی بلوچ قوم ءِ حوالہ ءَ داتا۔ نوں منا پدا دھمکی داتگش کہ ما ایجنسیانی مردم ایں۔ ہدایت اللہ ولد حمزہ بینک والا، دولت ہم بلقیس سرگوپ ءِ چک، نورا حیدر ٹاکر ءِ چک، یکے ہمے خمینی نامینے، من جند ءِ ناما نہ زانیں، نام خمینی ءِ ناما مشہور ایں۔ ایشاں منا دھمکی داتا کہ آئندگا اگر تو بلوچانی محفل ءَ شتے، محفل جت، ما ترا دیست محفلانی جنگا، ما ترا چست کنائینیں، ایجنسیانی دستا چہ ترا چست کنائینیں۔ بہرحال مرچی ءَ چہ بعد منا یا منی مردمے ءَ را یا منی لوگ ءِ مردمے ءَ را یا منی جند ءَ را یا منی کس ءُ عزیزے ءَ را اگر نقصانے بوت، گڑا ذمہ دار ہمے مردم آں کہ من اشانی نام شمئے دیما گپتا۔ باقی منی کرا دگہ ہچ نیستیں، ما اگر محفلا مری منی چک گژنا مراں۔ ما اگر محفلا بری، اے مرداں منا دھمکی داتا، منی بینجو ءِ سامان اش ہم برتگاں، منی بینجو اش ہم پروشتا، منی جند اش ہم جتا، منا زاہ و بد اش ہم کرتا۔ نوں من وتی کیس شما بلوچ قوم ءِ دیما ایر کرتا کہ من انچو سال انت ساز جنگا ہوں یا انٹرٹینمنٹ داتا یا طرز بنائینتا یا شعراناں پٹ و پول کرتا، گشندہانی شکلا کہ استیں وتی قوم ءَ را داتا گوشدارگ ءِ واسطہ۔ من وتی ایف I R ءَ شمئے قوم ءِ کرا آرگا ہوں کہ شما چے گوشے۔ اے مردم گوشگا ایں کہ ما ایجنسیانی مردم ایں، تو اگر محفلا نشتے ما ترا چست کنائینیں۔ ترا کجام بھی صورت ءَ طریقہ نہ طریقہ ءَ ما ترا نقصان دے۔ اگر باندا منا نقصان چیزے بوت تو ذمہ دار ہمے مردماں کہ اشانی ما نام گپتا۔ و باقی کہ استیں منا چوشیں وس و واکے نیستیں، منی روزی روٹی درست ہمیشیں۔ ہمے بینجو ءِ پشتا من وتی ٹیمبا پاس کنگا ہوں۔ نوں شما قوم چی گوشے کہ ما پروگرام ءَ برویں یا مرویں؟ ما اے ویڈیو بنائینگا ہوں وتی قوم ءِ واسطہ، وتی ہما مردمانی واسطہ کہ مئے دلبڈی، مئے فنکارانی درستانی مئے دلبڈی ءَ کناں، مئے کہ استیں حوصلہ افزائی ءَ کناں، مارا دوست داراں، مارا گوش داراں۔ ما ہمایانی واسطہ اے ویڈیو من پر کنگا ہوں، من شمئے حوالہ داتا۔ باندا اگر منا نقصانی بوت، گڑا مردم ہمیشاں و ایشاں تو گوں وتی پوریں قبیلہ ءِ مردماں گوں اے اتکگاں پروگرام ءِ سرا منی گوما اے وڑ کرتا۔ باقی من وتی کیس وتی بلوچ قوم ءِ دستا داتا۔ اللہ شمارا سلامت بکن، سلامت باتے۔ منتوار۔